الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں سکھر روہڑی دی، بابا صدر الدین سرکار دے روضے دے بالکل سامݨے کر کے۔ تساں ݙٹھا ہوسی کہ اکثر جیڑھے پنجاب توں یا مطلب سرائیکی وسیب والے پاسوں جتنے وی قافلے آندن، او سب توں پہلے سکھر روہڑی دے وچ آندن، بابا صدر الدین سرکار دا جیڑھا ہے نا سلام بھریندن اور اوں توں بعد سیوݨ والے پاسے انہاں دا سفر ہوندا ہے۔ تاں ایں ٹائم اساں روہڑی موجود ہیں، سکھر روہڑی والے پاسے، اور میری بیک سائیڈ توں میرا کیمرہ مین ݙکھا سکے تے بالکل بابا صدر الدین سرکار دا روضہ مبارک ہے، اور اساں ہݨ ویسوں اندر روضے والے پاسے۔ جی ناظرین، اے تساں ݙیکھ سکدے وے بابا صدر الدین دے روضے دے بالکل ٻاہروں جیڑھیاں کہ تبرکات دیاں دکاناں وغیرہ موجود ہن۔ اے اساں ایں ٹائم موجود ہیں بابا صدر الدین سرکار دے روضے مبارک دے بالکل فرنٹ مین گیٹ دے اُتے جیڑھی تبرکات دیاں دکاناں ہن کہ جتھوں کہ مسافر اور زائرین آ کے تبرکات گھندن۔ تاں اساں ایں ٹائم جیڑھا نا اوں جگہ تے موجود ہیں۔ تساں تمام مناظر ݙیکھ سکدے وے ساݙے ٹی وی سکرین دے اُتے کہ اے تمام مناظر تہاݙے سامݨے ہن کہ اساں ایں ٹائم موجود ہیں بابا صدر الدین سرکار دے۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ اساں ایں ٹائم بابا صدر الدین سرکار دے مین گیٹ تے موجود ہیں اور آؤ ڄلدے ہیں اندر والی سائیڈ تے، اندر دے مناظر وی تہاکوں تمام۔ تے جی ناظرین، اے ہے سرکار بابا صدر الدین سرکار، سکھر روہڑی، انہاں دے روضے دا مین گیٹ، انٹری گیٹ ہے۔ تساں ݙیکھ سکدے وے ساݙے ٹی وی سکرین تے کہ اے مین انٹری گیٹ ہے کہ جتھوں مسافرین اندر انٹر تھیندن۔ اور اتھاں سیکورٹی دے حوالے نال اگر ڳالھ کیتی ونڄے تاں سیکورٹی دے ملازمین، سندھ پولیس دے ملازمین وی موجود ہن اور تلاشی کر کے۔ جی ناظرین، تساں ݙیکھ سکدے کہ بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے اساں اندر انٹر تھیندے پئے ہیں۔ اے تساں ݙیکھ سکدے وے کہ اے مین گیٹ ہے بابا صدر الدین سرکار دا، اور اے اساں بابا صدر الدین سرکار دے مین گیٹ توں اندر انٹر تھیندے پئے ہیں اور تہاکوں گھن کے ڄلدے پئے ہیں بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے اندر۔ اے تساں ݙیکھ سکدے وے ساݙے ٹی وی سکرین دے اُتے تمام مناظر تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے تمام مناظر ہن۔ اے تساں ݙیکھ سکدے وے ساݙے ٹی وی سکرین دے اُتے کہ دربار بابا صدر الدین سرکار سکھر روہڑی اساں ایں ٹائم موجود ہیں اور سرکار قلندر شہنشاہ دا آکھݨ وی ہے، سرکار قلندر شہنشاہ دا فرمان وی ہے کہ جیڑھا شخص آوے سب توں پہلے بابا صدر الدین سرکار دے روضے دی زیارت کرے تے ول اڳی تے سیوݨ والے پاسے آوے۔ اے تساں ݙیکھ سکدے وے تمام مناظر بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے اندر دن۔ اے تمام تہاکوں اساں ݙکھیندے پئے اپݨے ٹی وی سکرین دے اُتے، اور اے بالکل سامݨے دے مناظر ہن دربار دے۔ اور اگر میرا کیمرہ مین ݙکھا سکے تے بالکل سامݨے علم مبارک وی موجود ہے بابا صدر الدین سرکار دے روضہ مبارک تے ایں ٹائم اساں موجود ہیں۔ اے تساں ݙیکھ سکدے وے تمام مناظر بابا صدر الدین سرکار دے روضہ مبارک تے۔ اور ناظرین، اے ہے سبیل ہے پاݨی دی، جیڑھی کہ آوݨ والے زائرین اتھاں پاݨی پیندن۔ تساں ݙیکھ سکدے وے تمام مناظر تہاݙے سامݨے بالکل۔ اور آؤ ناظرین، ڄلدے ہیں بابا صدر الدین سرکار دے روضہ مبارک والی سائیڈ تے اندر۔ جی ناظرین، میں بابا صدر الدین سرکار دے روضہ مبارک تے موجود ہاں اور ساݙے نال ہک درویش، ہک بابا جی موجود ہن، انہاں نال گفتگو کرینے، انہاں دے کول ڄاݨدے ہیں کہ کتنے عرصے توں اتھاں ڈیوٹی ݙیندے پئے ہن اور کیڑھے علاقے نال انہاں دا تعلق ہے، انہاں نال ڳالھ بات کرینے۔ السلام علیکم۔ سائیں، وعلیکم السلام۔ سائیں، کیا ناں ہے تہاݙا؟ ساݙا ناں سائیں شیر علی ہے۔ شیر علی صاحب، کیڑھے علاقے نال تہاݙا تعلق ہے؟ ساݙا اچھی کبی سائیں۔ اچھا۔ ٻیڑی چوک دے اڳوں اچھی کبی ہے۔ اچھا۔ ہاں، اتھاں پراݨے اساں ٹکے پیسے دے زمانے دے چلدے پئے ہاں۔ ہݨ گورنمنٹ اوقاف ہے۔ انہاں نال کوئی واسطہ نہیں، ساݙا مالک نال واسطہ ہے، بابا صدر الدین نال۔ اچھا، شیر علی صاحب، اے ݙسیسو کہ تساں سرکار دا اڄ تک کوئی معجزہ وی ݙٹھا ہے؟ بابا نے کئی معجزے وکھائے ہن بابا۔ کوئی ہک ادھا معجزہ ساݙے ناظرین کوں ݙسیسو۔ ہک معجزہ اے لائی ہے، اے جیڑھے بابا بم باری تھی ہوئی، پہلے بابا چھپر چا، بعد جیڑھے ویلے بم باری شروع تھی تے بم جھپیندا تے نہر دے وچ سٹیندا ڳیا۔ تے دریا اتوں آکھن پئے بابا اساں بم بھریندی ہے پل دے اُتے۔ ہک لوک بندہ کھڑا چٹی ݙاڑھی نال، او جھپیندا تے دریا سٹیندا ویندا۔ اے معجزہ ݙٹھا سی۔ اچھا، اے ݙسیسو کہ اے مزار عالیہ کوں اندازہ تہاݙا کہ کتنے سال، کتنے عرصہ گزر ڳئے؟ 400 سال تے گزر چکی ہے بابا۔ 400 سال؟ ہاں، صدیاں۔ 400 سال، صدیاں گزر چکی ہن۔ ہݨ اڳوں تے تاں پتہ نہیں کتنے زمانے دا چلیا ہویا ہے۔ تے اوندے نال اے فقیر ستے ہوئے ہن۔ تے ٹکے پیسے زمانے ہوندے سن، زمانے دے اساں پل تے پیسہ بھر تے ٹکٹ گھن تے آندے ہاسے۔ تہاکوں اتھاں کتنے ک سال تھی ڳئے؟ اساں 40 سال تھی ڳئے بابا۔ 40 سال؟ جی ہاں۔ 40 سال توں اتھاں کیا ڈیوٹی ݙیندے وے تساں؟ اساں جھاڑو ٻہاری ݙیندے ہاں۔ ساݙی اے ڈیوٹی ہے بس۔ گھر ونڄݨ واسطے دل نہیں کریندا؟ اساں شام دے گھر چلے ویندے ہاں، صبح دے 8 بجے ہوندی ہاں، شام دا 4 بجے چلے ڳئے۔ جیڑھے زائرین آندن، آیا کیا تہاکوں کوئی مطلب تبرک، کوئی انعام شنعام، کوئی پیسے شیسے وی ݙیندن؟ کوئی ہویا مومن آ ویندا جیڑھا ساکوں ݙیندا، باقی تنخواہ وغیرہ ساݙی نہیں ہے بابا۔ او مومن آ ویندا جیڑھا ساکوں ݙے ویندا۔ جیڑھا فقیر فقرا بھی آ ویندا، او بھی ساکوں ونڈ چھٹ ݙے ویندا۔ اچھا شیر علی صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز، سرائیکی وسیب مدینۃ الاولیاء ملتان شریف توں اڄ پوری ٹیم اتھاں آئی ہے، تاں کیا آکھسو جھوک ٹی وی دے حوالے نال؟ اتھاں ٻہوں لوک آندن بابا، تیرے ملتان دے، پتہ نہیں کتھوں کتھوں دے آندن۔ ہݨ شعبان دے وچ جیڑھا میلہ لڳدا بابے دا، پتہ نہیں او انڈیا دے اڳے بندے آندن۔ او لوک جیڑھے آندن، پہلے اتھاں آندن، بعد اڳے تے آندن سیوہن بعد۔ کیونکہ انہاں دا حکم ݙیا ہویا ہے۔ پہلے صدر الدین دے جیڑھا نہ ڳیا، او میرے کول بھی نہ آیا۔ پہلے بابا صدر الدین دی سلامی ہے، بعد ساݙی سلامی ہے۔ اے حکم ہے، جے اے نہ بݨدا تے پنجاب دے لوک جیڑھے اتھاں نہ آندے۔ جی ناظرین، ساݙے نال ہک بزرگ موجود ہن، بابا شیر علی، اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ پنجاب توں آوݨ والے لوگ یا جیڑھے ایں سائیڈ توں آندن، قلندر شہنشاہ سرکار دا اے آکھݨ ہے کہ سب توں پہلے بابا صدر الدین سرکار دی زیارت کریسن، اتھاں آسن۔ باقی اگر معجزات دی ڳالھ کیتی ونڄے تے اللہ والیاں دے معجزات اتنے ہن کہ شاید اساں ذکر وی نہیں کر سڳدے۔ تاں ناظرین، تساں میری بیک سائیڈ توں ݙیکھ سڳدے ہو کہ ایں ٹائم میں مزار عالیہ دے مین گیٹ تے موجود ہاں تے ڄلدے ہیں اندر والے پاسے۔ لیکن اوں توں پہلے میکوں علامہ اقبال دا بڑا خوبصورت جیہا شعر یاد آ ڳیا کہ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی ہے، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی ہے، بدلتی کروڑوں کی تقدیر دیکھی ہے۔ ناظرین، جیویں کہ جھوک ٹی وی وسیب دی آواز تہاکوں پورے پاکستان دی سیر کرویندا ہے، مختلف ڈاکومنٹریاں اساں ݙکھیندے ہیں، آثار قدیمہ دے حوالے دے نال ہوون یا زیارات دے حوالے دے نال ہوون۔ ساݙی کوشش ہوندی ہے کہ جتھاں جتھاں ساݙی ٹیم سفر کرے تاں تساں وی ساݙے نال نال رہو، تساں میرے نال جڑے رہسو تے ڄلدے ہیں مزار والی سائیڈ تے۔ آؤ ناظرین، ڄلدے ہیں مزار والے پاسے اور مزار دے وچ ڄل کے تہاکوں زیارت وی کرویندے ہیں۔ اور اڄ یقیناً ساݙی وی خوش قسمتی ہے کہ اساں صدر الدین بادشاہ دے روضہ مبارک تے موجود ہیں اور تہاکوں وی نال گھن کے ڄلدے ہیں۔ آؤ ناظرین، ڄلدے پئے ہیں بابا صدر الدین سرکار دے روضہ مبارک تے۔ اور بابا صدر الدین سرکار دے بارے چ قلندر شہنشاہ سرکار نے فرمایا، اے مین گیٹ دے اُتے تساں سامݨے ݙیکھ سڳدے وے، اے چراغ ہے، اتھاں چراغاں کیتا ویندا ہے۔ اور اگر ڳالھ کیتی ونڄے شعبان دی، تاں شعبان دے مہینے وچ جݙݨ عرس مبارک لڳدا ہے قلندر شہنشاہ دا، تے قلندر شہنشاہ دے عرس دے موقع دے اُتے جیڑھے لوگ پوری دنیا توں آندے نے، اتھاں وی اوویں عرس دا سماں ہوندا ہے، عرس دا ماحول ہوندا ہے، تاں یقیناً ٻہوں سارے لوگ اتھاں آندے نے۔ تاں ناظرین، ڄلدے ہیں مزار والے پاسے۔ جی ناظرین، اساں ڄلدے پئے ہیں بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے اندر، تے آؤ ول تہاکوں زیارت کرواؤں صدر الدین بادشاہ دے روضہ مبارک دی۔ تے ڄلدے ہیں بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے اندر۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ ہر ویلے اتھاں ہزاراں دی تعداد دے وچ زائرین جیڑھے ہن او موجود ہوندے نے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ایں ٹائم اساں بابا صدر الدین بادشاہ دے روضہ مبارک دے اندر موجود ہیں۔ اے تساں ساݙی ٹی وی سکرین دے اُتے ݙیکھ سڳدے وے کہ تہاکوں تمام مناظر نظر آندے پئے ہوسن۔ اے بابا صدر الدین بادشاہ دے روضہ مبارک دے ہن۔ اور بابا صدر الدین سرکار جیڑھے ہن، انہاں دے بارے وچ ایہو کجھ ݙسیا ویندا ہے کہ قلندر شہنشاہ نے وی اتھاں کئی سال پاݨی دیاں مٹیاں بھریاں، کئی سال اتھاں لوگاں کوں پاݨی دی سبیل کروائی۔ اے ناظرین، ݙیکھ سڳدے وے کہ تمام ہر چیز اتھاں لکھی ہوئی وی موجود ہے۔ اے ساݙے ٹی وی سکرین دے اُتے تساں ݙیکھ سڳدے وے کہ ایں ٹائم بابا صدر الدین سرکار دی جیڑھی ضریح مبارک ہے، اے اوندے تے جیڑھا کجھ لکھا ہویا ہے، میں تہاکوں ݙکھا سڳدا۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ بابا صدر الدین سرکار دے روضہ مبارک دے اُتے میں ایں ٹائم موجود ہاں اور اے ضریح دے اُتے بہت کجھ اتھاں لکھا ہویا ہے۔ اور روضہ مبارک جیڑھا ہے، حالی زیر تعمیر ہے، روضہ مبارک تعمیر تھیندا پیا ہے۔ اے تمام مناظر تساں ݙیکھ سڳدے وے ساݙے ٹی وی سکرین دے اُتے کہ ایں ٹائم میں بابا صدر الدین، سکھر روہڑی میں ایں ٹائم موجود ہاں۔ اے تساں تمام مناظر ݙیکھ سڳدے وے ساݙے ٹی وی سکرین دے اُتے۔ تاں ناظرین، اساں ایں ٹائم روضہ مبارک دے اندر ہیں اور آؤ تہاکوں کجھ ٻئیاں چیزاں وی ݙکھیندے ہیں۔ اور اتھاں ہزاراں دی تعداد دے وچ زائرین جیڑھے ہن، او اتھاں موجود ہوندے ہن۔ اور اے تساں ݙیکھ سڳدے وے کہ ساݙے نال آئے ہوئے قافلے دے دوست ایں ٹائم زیارت کریندے پئن۔ اور پر ہک سائیڈ دے اُتے اتھاں لیڈیز دا انتظامات ہے اور ݙوجھی سائیڈ دے اُتے اتھاں جینٹس دا انتظامات ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ السلام علیکم ناظرین کرام، تساں ݙیہدے پئے ہو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاݙے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نہ خواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاݙے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ݙیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاݙی آواز بݨسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز۔